سے پیمان باندھ کر وہ اللہ کی زمین تو انہیں دیتی نہیں پنا، پھرتے ہیں شہر شہر میں ہاتھ میں چینک اور سامان باندھ کر۔ مقام مرگ یہی ہے کہ بھول راضی ہو، وہ خوش نصیب ہے ارے جس پر رسول راضی ہو۔ مان لیں گے جسے بھی کہو گے رضی اللہ عنہ، مگر شرط یہ ہے کہ پہلے بطول راضی ہو۔ جس جگہ پر ذکر ہوتا ہے سلطان وجود کا، اللہ بھی شریک ہوتا ہے۔ ولو درود کمال بلان سلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ حافظ محمد و امامی و علی و خلفی والفاطمۃ فوق الراس والحسن یمینی والحسین یساری حولی حساری حسارو اہلی و مالی و جیرانی و جداری و برحمتک یا ارحم الراحمین۔ سلوات پڑھو بلند آواز نال، میں پڑھنا ہی بھائی ضروریت تو بعد ٹائم جڑا میں پڑھنا ہی مک گیا ہے، گھر دی مجلس سے میں صرف حاضری لواونی تے نہیں، یکم ستمبر مجلس سے مانک پور یہ دے وچ بہت سارے ذاکرن تے میں ہوں، ٹھیک ہے، بانی میں بھی ہاں تے فخر شاہ بھی ہے تے بھائی حبیب شاہ بھی ہے، بانی ہے سارے۔ سلوات پڑھو بلند آواز دے نال، اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الحمد للہ رب العالمین، صلوات بالکل حاضری تے 11 بجے پڑھنا ہی تے ہن ہو گئے 12:35، اج 3 جماعت ثانی بہت زیادہ ڈیوٹیاں تے سارے ٹائم ونڈے۔ قصیدہ بھائی چوتھے امام دا قصیدہ، سید سجدے زینت العابد، سید سجدے زینت العابد، سید سجدے زینت العابد، سید سجدے زینت العابد، چھوٹی طاقت نال چھوٹے علم نال چوتھے امام دا تعارف کرا رہے ہیں، زینت العابد سید سجدی، زینت العابد سید سجدی، زینت العابد جو ہے نور خدا جو کتاب خدا
ہے نور خدا جو کتاب خدا جو امام مبین سید و ساجدی دین العابدی کمالے کدی سوچیا کرو نانا ہوے پاک محمد ڈاڈا ہوے مولا علی چاچا ہوے آقا حسن بابا ہوے حسین بادشاہ تے پھر اپنا معیار بلند کرنا ہاں پھر اپنا معیار بڑے بڑے نمازی عابد گزرے بڑے بڑے شہنشاہ لیکن آ میں تین چوتھے امام دا تعارف کراوا گل کڑی پیادا جن کے سجدوں کو سجدوں نے سجدہ کیا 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 جن کے کلمے کا کلمے نے کلمہ پڑھا جن کے کلمے کا کلمے نے کلمہ پڑھا زینت لا الہ اور خدا کے بقا زینت لا الہ اور خدا کے بقا کربلا کے امین سید و ساجدی زینت العابدی آباد رہو سلامت رہو ایک ورد دسنے وہ ورد تانوں سنا کے تے یا علی مدد اپنے واسطے یہ پرایا واسطے یہ سارے واسطے آئے سب مشکل حل ہو وچنے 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 تب بول بنا تا چاہے تو بول بنا تا چاہے چچ دل نال حیدری دوارے تسار نو جھکا تا چاہے جڑھائی علی مدد آکھے اوشیا چیلنج میرا دنیا نو تو سر یا علی مدد بھی چکاٹ کے پرا رکھو تو میں شیعہ صدا بھی کر یا علی مدد تھوڑا جی ہٹا کے رکھ دے اللہ نہ کرے ہٹاونا پڑے اگر کوئی ہٹا کے رکھ دے شیعہ نہیں صدا سکتا اللہ دی قسم ہے بلکہ یا علی مدد پر کٹ کے رکھ سے تو روٹیاں تیریا پکڑ لگ ویسن بندے آکھن کوئی آکھ سے ساڑھے گھارا کوئی آکھ سے ساڑھے گھارا سارا رول لائی ساری دشمنی یا علی مدد دی وجہ دی ساری دشمنی اسے واسطے آج چھوڑ دے ون بندے تو کہیں کچھ نہیں آکھنا بشاک دے کدا ہی بدر اسا کلے شیعہ نہیں چیلنج میرا سارے نبی شیعہ سبحان اللہ صرف اسی علی مدد نہیں آدے سارے نبی آکھے حضرت نوح علیہ السلام دا بیڑا طوفان چل ساڈ مارے مالک ہن کیا کراں پور تئی ہو جڑا چڑھائی ودا ارشاد باری تعالی نو نبی گھبرا نہیں جے دبی طوفان تو کا گھبرا نہیں اٹھ دیا چلا گل در کو بکھانے جے دبی طوفان تو کا گھبرا نہیں اٹھ دیا چلا گل در کو بکھانے کھڑے کے ہو
ਸਖਨੂ ਬੁਲਾਤਾ ਸਹੀ ਤੂੰ ਸਖਨੂ ਬੁਲਾਤਾ ਸਹੀ ਪਲ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਬੈਠਿਆ ਕਿਨਾਰਾ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਲਾਤਾ ਸਹੀ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਕਰਨੀ ਹੈ ਨਾ ਮੈਨੂੰ ਬਹੁਤ ਦੇਰ ਹੋ ਗਈ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਤਵੱਜੋ ਕਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨੇ ਖੈਬਰ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਪੂਰਾ ਨਾਂ ਦੇ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖੇ ਅਸਾਂ ਤਾਂ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਲ ਕਰ ਰਹੇ ਚਲੋ ਇਹ ਤਾਂ ਗੱਲ ਆਈ ਨਾ ਆਖਰੀ ਆਖਰੀ ਮੈਂ ਥੋੜੀ ਜਿਹੀ ਪਹਿਲੇ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾ ਲਈ ਤੇਵੀ ਦੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਖੈਬਰ ਪਾਕ ਰਸੂਲ ਇੱਕ ਬੰਨਣ ਸਦਿਆ ਬਈ ਤੂੰ ਅਲਮ ਲੈਣ ਨਹੀਂ ਆਇਆ ਅੱਗੇ ਤੂੰ ਬੜਾ ਆਦਾ ਵੇ ਬਈ ਕਦੀ ਮੈਨੂੰ ਅਲਮ ਦੀ ਹੋ ਤਾਂ ਮੈਂ ਲੈਣਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇੰਦੇ ਕਿਹੜਾ ਕਾਦ ਦੇਈ ਸਿਰਫ ਅੱਖੀ ਬਾਹਰ ਅਲਮ ਜੇ ਲੈਣਾ ਹੋਵੇ ਨਾ ਉਹ ਐਨ ਕਰਕੇ ਪਕੜ ਦੇਣ ਤੇ ਐਨ ਚਾਹੀਦੇ ਨੇ ਇਸ ਐਨ ਮੋਢੇ ਤੇ ਰੱਖ ਲਿਆ ਸੋਟੀ ਦਾ ਮੂੰਹ ਅੱਗਾ ਇਹ ਤੁਰ ਪਿਆ ਉਹ ਉੱਥੇ ਗਿਆ ਨਾ ਜਿੱਥੋਂ ਅਗਲੇ ਪਿੱਛੇ ਭੱਜਦੇ ਹਨ ਉੱਥੇ ਜੁੱਤੀਆਂ ਦਾ ਸਟਾਫ ਆ ਡਿੱਗ ਲੱਗਾ ਦਿੱਤਾ ਬੜੇ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖਣ ਲੱਗ ਗਿਆ ਜਿਵੇਂ ਇਹਨੂੰ ਹੋਰ ਕੰਮ ਕੋਈ ਨਹੀਂ ਜੁੱਤੀਆਂ ਵੇਖਣ ਆਇਆ ਵੇਦਿਆਂ ਵੇਦਿਆਂ ਆਹ ਐ ਤਾਂ ਹੋ ਗਈ ਉਹਦੀ ਤੇ ਐ ਉਹਦੀ ਤੇ ਭਾਉ ਦੀ ਜੁੱਤੀ ਜਾਈ ਪਈ ਇਹ ਜਿਹੜੇ ਇੱਥੋਂ ਚੰਦ ਕਦਮ ਇਸ ਅੱਗੇ ਚਾਏ ਚਲੋ ਕੁਝ ਅੱਗੇ ਅੱਛਾ ਇੱਕ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਗੱਲ ਦੱਸਾ ਤਲਾ ਗੱਲ ਜੰਗ ਵਾਲੀ ਟੋਰ ਹੋਰ ਹੁੰਦੀ ਹੈ ਮਰੀਜ਼ ਦੇ ਤੁਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਹੋਰ ਵੀ ਤਰੀਕਾ ਹੁੰਦਾ ਇਹ ਜੰਗ ਵਾਲੀ ਟੋਰ ਨਾ ਹੀ ਪੇਟ ਉੱਠਦਾ ਮੈਂ ਰੱਬ ਤੇ ਅੰਤਰ ਬੈਠਿਆ ਉਹਨਾਂ ਜਿੱਥੇ ਬੰਦਾ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਹੱਦ ਕਰਾਸ ਕੀਤੀ ਜਾਂਦਾ ਹੈ ਮੈਂ ਰੱਬ ਬਿਰਾ ਨੂੰ ਆਖਿਆ ਕੋਈ ਮਰੀਜ਼ ਉਸੀ ਟੁਰਦਾ ਵਧਾ ਲੜਨ ਵਾਲਾ ਤੇ ਮੂੰਹ ਹੀ ਨਹੀਂ ਉਹਦਾ ਮੂੰਹ ਤੇ ਵਧਾ ਹੀ ਲੁਕਾਈ ਇਹਨੂੰ ਆਖ ਮੂੰਹ ਤੂੰ ਲਾਏ ਮੈਂ ਰੱਬ ਚੋ ਬਾਰੀ ਚੋ ਸਿਰ ਕੱਢਿਆ ਉਹਦਾ ਆਖਿਆ ਕਿਹੜਾ ਹੈ ਤੋ ਨਿਕਲ ਗਏ ਚੱਲ ਇਹ ਤੈਨੂੰ ਪਿਆ ਆਖੇ ਆਪ ਆ ਆਪ ਆ ਆਪ ਮੂੰਹ ਤੂੰ ਲਾ ਉਸਨੇ ਆਖਿਆ ਮੂੰਹ ਤੂੰ ਲਾਣ ਆਉਂਦਾ ਤੇ ਬਸ ਲੁਕਾਵਣਾ ਕਿਉਂ ਆਈ ਮੈਂ ਰੱਬ ਆਖਿਆ ਮੈਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਮੈਂ ਵੇਦਾ ਕਿਵੇਂ ਮੂੰਹ ਤੂੰ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਉੱਚਾ ਪਹਾੜ ਹੈ ਉੱਥੋਂ ਲਾਹਦੇ ਚੰਗਾ ਟਾਈਮ ਲੱਗਦਾ ਹੈ ਉਹ ਤੂੰ ਲਾਹਦਾ ਆਇਆ ਇਹ ਇੱਥੇ ਖਲੋ ਕੇ ਸ਼ਲਵਾਰ ਕੁੰਜੇਂਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਰੱਬ ਲਾਇਆ ਉਸਨੇ ਆਖਿਆ ਮੂੰਹ ਤੂੰ ਲਾ ਇਸ ਆਖਿਆ ਇਹਨੇ ਤਾਂ ਮੈਨੂੰ ਹੱਥ ਲਾ ਲੈ ਮੌਲਾ ਗਵਾਏ ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ ਭਾਂਦਾ ਜਿਸ ਰੰਗ ਚ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਕਈ ਗੱਲ ਕਰਾਂ ਮੇਰਾ ਮਕਸਦ ਇਹੋ ਹੁੰਦਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਮੈਨੂੰ ਦੁਸ਼ਮਣ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਠੀਕ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਇਸ ਮਰਹਬ ਨਾਲ ਸਾਡੀਆਂ ਦੋਸਤੀਆਂ ਕਿ ਨਹੀਂ ਅੱਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਮੁਖਾਲਿਫ ਆਈ ਮੌਲਾ ਅਲੀ ਵੱਡ ਛੋੜਿਆ ਮੋਇਆ ਮਰਦੂਦ ਨਾ ਫੈਤਾ ਨਾ ਦਰੂਦ ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਮੰਨਣੀ ਪਹੁੰਚੀ ਇਹ ਦਲੇਰੀ ਆਈ ਬਹਾਦਰੀ ਆਈ ਗਭਰੂ ਚੰਗਾਈ ਮਰਬ ਆਖਿਆ ਮੂੰਹ ਤੁਲਾ ਇਹ ਅੱਗੂ ਲੰਮਾ ਬੰਦਾ ਬੋਲਿਆ ਉਸ ਆਖਿਆ ਏਡਾ ਤਾਂ ਤੂੰ ਮੈਨੂੰ ਹੱਥ ਲਾ ਵੀ ਕਰ ਮਰਬ ਆਖਿਆ ਠਹਿਰ ਮੈਂ ਪੁੱਛਦਾ ਤੇਰੇ ਕੋਲ ਇਹ ਬੰਦਾ ਭੱਜ ਪਿਆ ਤ੍ਰੈ ਵੇਰੀ ਡੱਠਾ ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਡੱਠਾ ਤੇ ਵੱਤ ਬੰਨਾ ਭੱਜਦੇ ਉਹਨੂੰ ਪਿੱਛੋਂ ਮਰਬ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਖੀ ਹੋਏ ਮਰਦਾ ਦੇ ਨਾਮ ਮਨੋਂ ਲਜਾ ਮੜਾ ਨੇ ਚਾਹੀਦਾ ਨੱਚਣਾ ਜੇ ਹੋਵੇ ਪਹਿਲੇ ਆਵੜਾ ਨੇ ਚਾਹੀਦਾ ਭਜਦੇ ਇਹਨੂੰ ਮਰਹਬੇ ਗੱਲ ਆਖੀਏ ਓਏ ਮਰਦਾ ਦੇ ਨਾਮ ਨੂੰ ਲਜਾ ਚਾਹੀਦਾ ਨੱਚਣਾ ਜੇ ਹੋਵੇ ਪਹਿਲੇ ਆਵਣਾ ਨੇ ਚਾਹੀਦਾ ਮਰਦਾ ਦੇ ਨਾਮ ਨੂੰ ਲਜਾ ਵਣਾ ਨੇ ਚਾਹੀਦਾ ਨੱਚਣਾ ਜੇ ਹੋਵੇ ਪਹਿਲੇ ਆਵਣਾ ਨੇ ਚਾਹੀਦਾ ਓ ਲਾਦਾ ਇੱਕ ਬਰੇ ਕਾ
ਅੱਜ ਪਿਛਲਿਆਂ ਬੇਲੀਆਂ ਚੁੱਕੇ ਨੇ ਤਾਰਫ ਕਰਾਤਾ ਸਹੀ पहले पहले मैं कसीदा पढ़े जो तीन शबान मुकन वाला और चार शुरू होने वाला है जिदी बार बार फरमाइश है سلامت رہو میرا حصہ ہو گیا حاضری ایک وین جدا برکا پوش اسیران دیا جدا برکا پوش اسیران دیا تھیا وچ دربار بلایا تہیر نشین شہزادی آنکھوں کی دیان کے پیچھے یہ لفظ میں پتو کی آکھیا ایک پولیس ملازم اٹھے او جا کے سید نو آکھو ایک گل آکھے یا برکا پوش آکھے یا اسیر آکھے 15 سال ہو گئے پولیس ملازم نہ کئی عورت نو کڑیا پوائیاں نہ دتیاں میں کیوں مکانی او غریب صرف اسا سید ہے جنہاں دی سین کڑیا پائیاں بسم اللہ جدا برکا پوش اسیران دیا تھیا وچ دربار بلایا تطہیر نشین شہزادی آنکھوں کی دیان کے پیچھے سر شبیر دا تاخت تلے او بھائیو بھیڑا تے بھر جائیاں کئی وار قیام رکھو کی دا دربار چ زہرا زہرا جائیاں سید و زاکرین جناب سید وارث نقوی اور انہ تو بعد جناب عقیل محسن نقوی ممبر پاک تھے تشریف فرمان انشاءاللہ بٹسن
درود شریف بابا سے بلند، اللہم صلی اللہ محمد و آل محمد. 28 مارچ بٹی گجر ضلع چکوال، انشاءاللہ بلکسر نے نزدیک ملک نے عظیم الشان مجلس ملک نے نام بارزا کرین پرسن. 5 ذوالحج بمقام نکہ کہوٹ انشاءاللہ سالانہ مجلس، جس نے اندر ریاض حسین شاہ رتوال، اقبال شاہ صاحب بجاڑ، سید زیغم شاہ مظہر، حسین شاہ منظور، حسین شاہ کوٹدو، جناب سید باقر نقوی صاحب، جناب آصف علوی صاحب، ناہید عباس جگ، اور اس علاوہ بھی ملک نے نامور ذاکرین پرسن شامل مجلس. 11 رجب بمقام نین سکھ سالانہ مجلس ہو رہی ہے، جس نے اندر یاسر رضا جنوی، ملک زیشان عالم، ذاکر تحسین حیدر اے پرسن. اور 14 مارچ بمقام نکہ کہو سالانہ مجلس، 2 بجے زہرائنی نماز تو بعد، اقبال شاہ صاحب اجاڑ، جناب آصف رضا علوی صاحب، ذاکر تحسین حیدر اے پرسن. 21 مارچ سالانہ مجلس مدینہ ٹاؤن، ذاکر پسران، ذاکر غلام حسنین مرحوم نے پسران زیر تمام، جس کے اندر صبح 9 بجے مجلس کا آغاز علامہ محمد حسین مدنی اسلام آباد، اور جناب مولانا منظور حسین جوادی صاحب، ذاکر غلام مصطفیٰ علیانی، جناب یاسر غفار کوسر راول پنڈی، اور جناب صہیب علی کھوکر، جناب ضمیر حسین نقوی لاہور، ذاکر کرم حسین، اور اس علاوہ بھی ذاکرین انشاءاللہ پرسن شامل مجلس ہو کے ثواب دارائیں حاصل کرے سو. درود شریف بابا سے بلند، انجمن والی خراسان نے زیر تمام انشاءاللہ جشن سالانہ حیدری امام بارگاہ نے اندر، جس نے اندر جناب اجاز حسین جنوی، ناہید عباس جگ، غلام عباس صدفی، امیر حسین جعفری، جناب شوکت رضا شوکت ملتان، سید سجاد حسین شاہ شماری، سیدہ یاسر رضا جنوی، اور سید علی رضا داؤد خیل، علی عمران جعفری، اور یاسر غفار کوثر، اور اس علاوہ بھی انشاءاللہ ملک نے نامور ذاکرین پرسن شامل مجلس. 8 ذوالحج مقام پیڈی گیب، 2 بجے مجلس ہو رہی ہے، جس کے اندر علامہ محمد عباس رضوی لاہور، جناب ذاکر غلام عباس جبا، اور اس علاوہ امیر حسین جعفری، سید شوال حیدر اے پرسن شامل مجلس. درود شریف بابا سے بلند، بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب، تاج رون القاف نوائب، کلو ہمن و غمن سین جلی، بے عظمت کا یا اللہ ہو، بے نبوت کا یا محمد ہو، بے ولایت کا یا علی ہو، یا علی ہو، یا علی. اللہم صلی علی محمد و آل محمد، اکھاں بند صلوات بلند خاندان زہر. مجمع وسیع ہے، جتنے حاضر بیٹھے ہو واجب سمجھ کے ہیں باواز بلند صلوات. چھیم لال ولایت دا فرمیندے، جڑ بندہ سری آل تیں خوش ہو کے درود بھیجے، امام فرمیندن ہوندے رزق وچ کمی نہیں ہوندی، بلند صلوات خاندان. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا بسم اللہ الرحمن الرحیم. بجھی اگ ہوں ویلے جڈاں سڑ گئے خیمے، بھلا ہوئے جنا ہے کیتی، زیادہ دیر نہیں پڑھنا، روندہ او جیندہ کوئی نقصان ہو.
बुझिया गा ਬੱਲਾ ਦੀ ਭਾ ਤੇ ਆਉਣ ਦੀ ਮਾਂ